سلام كما يتصنح فتوات كبرات انت حتاتلتي لمون كم تنمود تملسنا تراقبنا لنا عمنا لما عند فيديونا وزمحارا ميديا أزرارت النور زعاتات حاولنا خنكتاتل ناوخم حزالكم مسئل لخو كواتم حددما سبر زينا أكل سراوي تجري زخونات أرمي 35 ناب سودان نكتأتو تأزيزات بحيلو تزعبي ملغتي بس النايمة انقاقتاوي سودما نيرترا متنكاف مالت مززو قليل كم زي كونه مفلات زبلي ناي بريتوريا سمم معنا تفريسينا ولكا نمفراس كاد ما جبط سقمتنا وسدكا مسي اساس بحدنا دكسكا مسي اساس زلو دخدك كي قرزكا سفانو ناي حوار استراتيجي ناي حوار صمدو نفتركا ጦርነት ጀመር ጥራህ እምበር ግደፍዎ ምስፋን ነው ኮይና ሸውዓት ሀገራት ተጠው ዘበለ ህዝብ ይዘለና ካል ያህልውነ የለናን ለውጥረት በበረታበት በዚህ ሰዓት የአሜሪካ ከፍተኛ ዲፕሎማቶች ዛሬ ወይም ነገ ወደ መቀሌ ሊጓዙ መሆናቸው زياتهم كالوتن من لما عند فيديونا حابرنا خندس سمينا قدمي قلنا الشانل زحدش سخنكم سبسكرايب مقارنة هذا الشانل زي بيتسب مخان تخليكم نزل فيديو زغعة لايك مقار جمرو وصلنا يمكتتال أبتكر أبدي نورنا الوانسي ناب شعبية ودخدخ زبال نجر متاو موسى خمزلو مسمعه زربا تلعلو أو كابينة أخيبا أو كابينة أيو تلعلو حساب كله تجدد كل خناتات نيرو نا أنا زدلي تجري ناي بريتوريا اسمه معنات حزا ناي بريتوريا اسمه معنات يتكبر ناولت انترناشنال دقف حزا صقماتك تفتح مقباريو زين مقبار حدا نكون كون بوليتيكا وسرعتنا نمعرري بوليتيكا وسرعتنا معررينا كلاتنا تنكر لنا نبريتوريا دقفنا صقمنا نفتح زيناتي مرجع قدامي مرجع زي زي يخون تخوين قد مسي اساس كوين تفتح صقم سلازيله نبي سياس جز أي تمتين نبي سبعة أي تمتيله أو كابينة أخيوا يتزاريبه قدم من مصاي مسي تبي أكو كونستيشنال لنا زرها بنا بروتيرا اسمه معناته لنا زرها بنا مسي تبي زي مسأنا مسي تبي سرحنا مس مد أكن سرح أجمع ده تفتير نيرو هو أجمع تفتير نيرو بدل تفتير نيرو هو خمينا كن فتحونا يوعنا مفتح من قدر كن قد فودينا نو أين قد فود كنا العلوينا ناي بريتوريا اسمه معنات مولو أما تكبر حدا عنك فتدلو هو هم مسؤول يسمع عندنا أي جن زي أتوم سلزلو بقى كل نجار هذا شيء يبلمو ناب ما زي فلت عربرون خد زبل الرأي جن معنا واي مسؤول يسمعني كونستراكتيف زخانة مفتحي كنركب نخل نبعل تناون حدا خوينا وشتنا خوينا تتريفنا نايوعل بريتوريا دما حزنا نسا أبتكبر كتعلنا جبرنا نشتي تنفاس نركب قاعد حركة مبرسب نلعلي الإزامن ستدخل دما ناوخينا زوجت من قدي خالي من قدي لنا ناي بريتوريا اسم عندنا تفريسي الكاس باجتها بيننا والكا تقدر يدخل ناي بريتوريا اسم عندنا تفريسي الناولكا نمفراس كاد ما تشبط سقمتنا وسدكا مسي إساس بحدنا دكسكا مسبورهان حشوشو نابلكا أنتنا مسي إسهاز لو دخدك كي قارزكا مسفانو ناي حوار استراتيجي ناي حوار صمدون نفتركا أتي أبرتيرات أميتهم زلو عبيت قدات نخيف السمو بفلا يدما ناي تمزابل تمملاس كيف السمو كون يلكا عنكفات نفتركا ناي برتيرات اسمه معنا تفرسن كتبل أي كان انتهلك هذا ما كونسيكونس له انتهلك خالي من قد يلن نايخوينات من قد مالتيو تا بريتوريا دو بلا توز نبرت ناي temporary عزيبا permanent cessation of hostilities تبل نحوارو زقوم ناي تصاوت طوم بالتبل نجر كتفرس يا مالتيو اندحنا خوينات غير كان تاي زخون الكا محساب يدلي ناوخوينات تتخيلو زي تግራይ خوينات بيصور هم يزخون قال مالز ولا عبيتي زجنو حتات كم زلو نهالو تግራይስ هذه عقم حيزهم بحقي قوم نجر كسر حديهم زبل نجر حاسبك مخنياتو عقمي يولهم ناي سراويت عقمي يولهم ناي سراويت وانا عقم حزبي حزب بالله يبللو ناي سراويت وانا عقم سراويت بعلو سراويت بالله يبللو ناي خوينات عبي عقمي إيكونومي يلن صقيمنا له يبللو أبلعليو تتصابع حيلي نا إثيوبيا مأخلي منجستي نا إثيوبيا لو علوينت ناي مخبر مدلا ولو
ዝከኣሉ ነገር ገብር እዩ ግን ብዝኾነ ይኹን መንገዲ ብዝኾነ ይኹን ተኣምር ምስ ፋኖ እውን ተጸሚዶም ሻዕብያ እውን ሓጊዝዎም ቤኒሻንጉል እውን ሓጊዞሞም ጋምቤላ እውን ሓጊዞሞም ከምቲ ዝብልዎ ዘለዉ ናይ ዓፋር እጉግሞ እውን ሓጊዞሞም እዞም ካፍቲ ዝኣራረይዎም ዘሎ ኣራርዮም ኢሳያስ እውን ሓጊዝዎም እንተዝመፁ ኣነ ብግልፂ ከምዚ ኢሎም መፂኦም እውን ዘዕውትዎ ነገር የለን ኢለ እየ ዝኣምን ብወታደራዊ ጉዳይ ክዕውትዎ ዝኽእሉ ነገር የለን ኢለ እየ ዝኣምን ግን ናይ ዕብዳን መወዳእታ የብሉን እሞ እንተዝመፁ እሞ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ መንግስትን ተፍሪሶም ኣብ ማእኸል ዓድን ተኣትዮም እንታይ እዮም ክኾኑ ትግራይ ናይ ኢሳያስ መፃወቲ እያ ትኸውን ናይቶም ህዝቢ ጠመንጃ ዓጢቆም ዘለዉ ጀነራላት ተመቃቂሎም ወይ ንባዕሎም ክታኸሲኦም ወይ ድማ ተሰማሚዖም ኣብኡ ዝረኸብዎ ነገር እናዘረፉ ዝኸድሉ እዩ ክኸውን ናይ ትግራይ እዚ ሕጅብ ቀርና ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ብመሪሕነት ኤርትራን ግብፅን ዝምዕብል ዘሎ ስትራቴጂያዊ ኪዳን ንኢትዮጵያ ኢማራት ዓረብ ከምኡውን ንኹለንተን ኣብ ዞባ ብገንዘብን ሓይልን ጽልዋን ከስፋሕፋሓ ዝደልያ ዘለዋ ሃገራት ንጹር ስትራቴጂያዊ መልእኽቲ የመሓላልፍ ኣሎ ስርዓት ብልጽግና ተመሓላለፈ ዝዓበየ መልእኽቲ ናይ ዕንደራን ፈኸራን ፖለቲካ ኣብቂዑ ኣብ ባይታ ዘምጽኦ ለውጢ የለን ዝብል እቲ 130 ሚልዮን ኢና ብዘይ ወደብ ጎረሮኻ ተታሒዝካ ሞትዩ ብሰላም ወይ ብሓይሊ ባሕር ክህልወና እዩ ዝብል ናይ ዕሽነትን ትዕቢትን መደረ ካብቲ ዝተዘርበሉ ኣዳራሽ ወፃኢ ቦታ ከም ዘይብሉ ተነጊርዎም ይርከብ ኣብይ ኣሕመድ አንጻር ሉዓላውነት ሃገራት ቀርና አፍሪካ ክንድፍረ አድረውን ክስንዱ ዘይክእል ልሙስ ተራኸ ምዃኑ ዝነግር መልእኽቲ ንለኣኽቱን ሰዓብቱን ውን ተዋሂብዎም ኣሎ حبرات إمارات عرب كا كيبحرن قرن أفريقان بجنزب زعدقو أقحوت هيكونن زبل ملأخت تمحلالي فلال إمارات نغطباو تقامات ناي زوباب فلاي ناي إثيوبيان سودانن تبليزا نتزوباخت قوتات أوريا حساباز نبرة إثيوبيان ناي سودان أمست حيلتاتن كمسارحة التقيمة الزوباخت بتاتسو زوتاتو استراتيجي بزحجي تفتير زولونا يسمرا كايرو رياض كيدان أنو نوي ليركب اتزعابي ملغتي مسناي متنققتاوي سودما نيرترا متنكاف مالت مززو قليل كم زي كونه مفلات زبلي بحطيرو ات بريزيدنت إسياس أفوركي بسوتورن طبابن زهانصو حدش عردي ايرتران مشارختان زي تنكفا هاجرات غيرو ونالو اسرائيل كم هنداسيت محمد بن زايد كم السالاتي ابي احمد كم كدامي نز حدش كون النت ترديوم بوليستاتهم تزي كيروم بز حدش معبل تتصريقوم زغو حفلو موائل الفايلو أمدم دمتا زعوز زني حتير جزينا يعدل بوليتيكا زي كونس وتسيتنا يصنع متكل تعجزتن بصل بوليتيكا ومريحنة مخانو كفلت قالو يا بحرن كرنا أفريقان حدش وقحتا موصلو إرتراد ما أبز حدش وقحتا تبرق حي كتكونه زغتل صمدونا أب صوماليا وياب كايرو وياب أمريكا يخون من يفلت دحر غروب يرخبنا تطعمو زلالماوي زخرن كبرن سماعتاتنا عوت نعرفاش شعبيا يفرسنا له زول كعزين حيزم مسيم الله لما عندي درجاو كلن عمنا يمنقستن عمنا يقلن ميدياتات تريقونا إثيوبيا شعبيا كفرسنا يسعروا الليل كتفرسوا لتسعرين وركان تأوي التحزي قد إمكا حلقوي تسدد اللي يبهل البيضوي قد إمكا حلقوي تسدد يبهل شعبيا بديبلوماسي يفرزنا له وتبل إثيوبيا ورنت جمر ترحمبر قدف ومصفان نخوينا شوعت حقرات أو زبله هزو يزلنا كالي حيلونا يدلنا أما يوينين كالوت كويتات تقرأين زلو تفناقل تطرح أيكونا الحمورا قندرن كارتو من أوش تسعان كل ساعات متوقعات وبمال كوينات مجمار محير دنا فوق مسل من سي حاجرنا نسمع يوم ضربا زي كوينات بعينو زي رأي مسل من سي سمعهم حاسباتكم أكفلنا أتا تورنا تكاير قدف يوم أنا زلوناي سرايت فانو شوعات هاجرات تطوع بيلو هذا هزوكو إذنينا كالي حيلونا يلي قدف يوم كالي حيلون بمن تأمر يلي أب ماي وينن أب كالوت كابتا تقرأي زلو تفناقل تطرح أيكون الحمارة يبلك الله قندرن كارتون أو وجدي سبعان كلتن ساعات متوقعات أروه ሰበር ዜና አካል ሰራዊት ትግራይ ዝኾነት አርሚ 35 ናብ ሱዳን ንክተኣቱ ተኣዚዛ ተባሂሉ
ኣብ ደባዊ ዞባታት ዘሎ ወታደራዊ ምንቅስቃስ ኣመልኪቱ ካብ ውሽጣዊ ፍልፍላት ዝወፀ ሓበሬታ ከም ዘለዶ ኣርሚ 35 ናብ ሱዳን ንምእታው ከም ዝተመደበ ተፈሊጠሎም በዚ መሰረት ኣብዚ ቅንያት እዚ ወታደራዊ ኮማንድ ግንባር ምዕራብ ጽዑጽዕ ኣኼባ ዘካይድ ክኸውን እንከሎ ኣብ መንጎ ዓልወት ኣመራርሓ ሓያል ክርክርን ምፍሕፋሕን ከም ዝነበረ ተሓቢሮም እዚ ኣኼባ ዝስዒብ ድማ ኣርሚ 35 ብኤርትራ ቢላ ናብ ሱዳን ክትጓዓዝ ናይ መወዳእታ ውሳነ ከም ዝተመሓላለፈ እቲ ሓበሬታ ይረድም ካብ ግንባር ምዕራብ ዝበጽ ሓበሬታ ከም ዘመላኽቱ ኣብ ሰሙን እዚ ወታደራዊ ኮማንድ ግንባር ምዕራብ ሓያል ኣኼባ ክካይድ ቀንየሎ እዚ ኣኼባ እዚ ብጀነራል ምግበይ ሃይለ ዝተመርሐ ኮይኑ ንሶም ጠረጴዛና ውቕዕን ሃይላንድ እናደርቦይን ክቁጣዕ እዮም መሪሖም ጀነራል ምግበይ ሃይለ ኣብ ዘረቦም ኣብ ውሽጥና ባንዳታት ኣለዉ ክንጸረልና እናብሉ ኢዶም ናብ ማርክ ጸጋይን ዓይኖም እናዋጣወጡ ክኸሱ ከም ዝቐነዩ ተፈሊጦሎም ንድሕሪ ኣርሚ 13 እትስዕብ ኣርሚ ንምውሳን ብዙሕ ክርክር ዝተለዓለ ክኸውን እንከሎ ካብ ኣርሚታት 35 1742 ሓንቲ ኣርሚ ብኤርትራ ጌራ ናብ ሱዳን ከም ትጓዓዝ ተነጊርዎም ኣሎም ምስ እዚ ተኣሳሲሩ እቲ ሰራዊት ድሉው ንክኸውን ሞባይሉ እናመንጠሉ ንክጸንሑን ትዕዛዝ ተዋሂቡ ከም ዘሎ ይዝከርም በ4 ኪሎና በመቀሌ መካከል ያለው ውጥረት በበረታበት በዚህ ሰዓት የአሜሪካ ከፍተኛ ዲፕሎማቶች ዛሬ ወይም ነገ ወደ መቀሌ ሊጓዙ መሆናቸው ተሰምቷል። ጉዞው ትልቅ ትኩረት የሳበው የአሜሪካ መንግስት አክራሪ ባላቸው የህወሓት አመራሮች ላይ የቪዛ አቀባ መጣሉን ይፋ ካደረገ ከጥቂት ቀናት በኋላ የተካሄደ መሆኑ ነው። እነዚህ ከፍተኛ ዲፕሎማቶች በመቀሌ በሚኖራቸው ቆይታም ከህወሓት ከፍተኛ አመራሮች ጋር ቀጥታ ውይይት እንደሚያደርጉ ከዲፕሎማቲክ ምንጮች የተገኘው መረጃ ያመለክታል። የአሜሪካ ዲፕሎማቶች ድንገተኛ ጉዞ በሁለቱ ወገኖች መካከል ያለውን ከፍተኛ ውጥረት ያረግበው ይሆን? የእናንተ አስተያየት ምንድነው?